کلاب شهر باستانی بوده با مردمی مهمان نواز و هنرمند شهرتیار است. طبیعت این منطقه بسا دلفریب و رنگارنگ است. در درآمدگاه شهر مجسمه مادر با دستی دعا برداشته مهمانان و ساکنان را پیشواز میگیرد. ای نشان از بوستان کلاب من، زیب صدها داستان کلاب من. نخل من اندر کنارت سبز شد، باغ شهر بی خزان کلاب من. کلاب شهر باستانی است در خطه تاجیکستان صاحب استقلال. این قدیم شهر در خود تاریخ بیش از 2700 ساله را محفوظ داشته شاهد بی‌واسطه مردم تاجیک آریای تبار است. این شهر باستانی در ساحل دریای یاخسو یا خودپنج دامن پهن کرده در 175 کیلومتری جنوب و شرق دوشنبه در ولایت ختلان قرار گرفته است. این شهر در تاریخ تاجیکستان صاحب استقلال صحیفه روشنی را دارد و در سرچشمه‌های گوناگون باستانی زیاد از این مکان یادآوری شده است. و این شهر بارها شکست و ریخت‌ها، تاخت و تازها و زیانها و ضررها را از سر گذرانیده ولی قامت خم نکرده و دوباره و 10 باره ها احیا شده است. اگر امروزها به این شهر باستانی نظر افکنیم میبینیم که آن همه جهت رشد کرده به یک زیبا شهر حقیقی و مکان مناسب زیست تبدیل یافته است. این شهر همه جهت رشد و نمو کرده به یک شهر زیبا منظر سیاحی، مرکز فرهنگی و کتاب گویای زمان صاحب اختیاری مبدل گردیده است. امروزها به این گوشه تاجیکستان مهمانان و سیاحان زیاد تشریف می‌آورند و از زیبایی‌های و جای‌های تاریخی آن دیدن نموده تأثیرات نجیب به خود می‌گیرد. اثنای سفر خود به این گوشه تاجیکستان بیشتاسا ما شاهد پیشروی و آبادی در همه سمت‌ها گشتیم. راه‌های نقلیاتگرد، باغ‌های نظرربا، محله و کوچه، تئاتر، مکتب و دانشگاه، بیمارخانه و آثارخانه‌هایی که تاریخ گذشته ملت به خصوص مناطق کلاب را بازگویی می‌کنند کم نیستند. اگر جستجوی درست کنیم تمام سرزمین ما، شهرهای ما تاریخی نه فقط 2700 ساله بلکه 7000 ساله دارد. وقتی که کلاب میگوییم این یک وادی بسیار کلان است. در کلاب ولایت هم بود وقتش یک چند ناحیه ها شامل می شوند. پس از ناحیه امروزه شمسین شاهین رودی ارتباطی عامو سر می شود. اگر یک به شهر باستانی کلاب نظر افکنیم تماما سیمای خوب را ببر کرده است. در این سالها دستاوردهای حکومت جمهوری تاجیکستان تمام گوشه و کنار جمهوری تاجیکستان از جمله شهر کلاب بسیار رشد و نمو کرد. در همه ساحه‌های خواجگی خلق را تحلیل نماییم می‌بینیم که در همه ساحه‌ها پیشروی‌ها به نظر می‌رسد. کلاب به یک شهری زیبا منظری سیاحی مرکزی تمدن فرهنگی تاجیکان قرار یافته است و همه سیاحان و همه مهمانانی که به شهر کلاب می‌آیند امروز از منظره‌های زیبای آن، از رشد و نموهای ساختمان و نقلیات و همه ساحه‌ها نظر افکنده باری دیگر احساس میکنیم که شکرانه از دوران استقلالیت داریم و در فضای صلح و وحدت تنجی آرامی کشور امروز شهروندان و ساکنان شهر کلاب کمر همت بسته برای آبادی دیار، برای آبادی وطن، بهر بهبودی زندگی آسایشته مردم کار و فعالیت کرده ایستادند. در طول دوران استقلالیت تحلیل کرده برایم اینقدر مکتب‌ها، بیمارخانه‌ها، دانشکده‌ها و آثارخانه‌هایی که تاریخ گذشته ملت و بخصوص مناطق کلاب را در بر میگیرد بسیار آباد گشتند. صبح شهر کلاب بسا زیباست و شبانه نیز فضای شهر خیلی پرتراوت و فارم و قابل گشت و گذار است. کوچه های شهر کلاب خصوصاً شبانگاه بسا پر آدم است. ساکنان و مهمانان شامگاه به سیر و گشت برآمده در کوچه های روشن و باغ های برهوا گشت و گذار کرده خستگی خود را رفع می سازند.
ҳар нафаре ки ба Кулобшаҳр меояду аз ин шаҳр дидан мекунад, ҳатман оромгоҳи донишманди Машриқзамин Мир Саид Алии Ҳамадониро макони боздиди худ қарор медиҳад. зеро маҳз ҳамин макон аксари сайёҳони дохилу хориҷро ба Кулобшаҳр меорад. мо низ сайри худро ба ин макони бостонӣ маҳз аз ҳамин ҷо шурӯъ намудем. Мир Саид Алии Ҳамадонӣ яке аз чеҳраҳои бузург, яке аз чеҳраҳои шаҳири олами илму адаб ва ҳикмати беш аз ҳазорсолаи миллати тоҷик мебошад. ин марди фозил дар тӯли беш аз 73 соли ҳаёти пурбаракотшон тавонистанд ки як силсила осори пурарзиш барои наслҳои оянда таълиф намоянд ва бадин васила на танҳо барои як миллат, балки барои миллатҳои гуногуни олам барои ақлу заковат ва талқину ҳидояти роҳи рости мардумони сайёра хидматҳои пурарзиш карданд. ҳарчанд ки зодаи ҳамадон ҳастанд, ин марди фозил маҳбуб ва дӯстдоштаи мардуми хатлонзамин, мардуми Покистон, Ҳиндустон ва силсилаи давлатҳое мебошанд ки то имрӯз ба хотири ин марди фозил дар як силсила давлатҳо, як қатор давлатҳо ҳамасола чорабиниҳои махсус баҳри тавлид ва бо мақсади гиромидошти хотираи эшон баргузор мешавад. осори таълиф намудаи Мир Саид Алии Ҳамадониро муҳаққиқин беш аз 100 гуфтанд. беш аз 50 асари он дар Тоҷикистон ба даст омаданд, ёфт гардиданд ва дар асоси он осоре ки дар Тоҷикистон мавҷуд аст, дар осорхонаи мероси адабӣ ва осори хатӣ ба номи Мир Саид Алии Ҳамадонӣ беш аз 37 асари он бо ҳуруфи кириллӣ баргардон шуда пешкаши ихлосмандон ва ҳаводорони каломи бадеъ гардонда шуд. шаҳри Кӯлоб ва дар умум минтақаи Кӯлоб бисёр дастовардҳои таърихиву бостонӣ дорад ки овозаи он марзҳоро убур карда фарҳангу тамаддуни тоҷиконро машҳури оламиён кардааст. мардумони ин минтақа тавонистанд ки сарфи назар аз ҳуҷумҳои рӯйҳамии аҷнабиён урфу одат, меҳмоннавозӣ ва дигар расму оини худро ҳамчун забони хеш аз хатарҳои нобудӣ ҳифз кунанду онро бегазанд то ба имрӯз расонанд. мардуми ин шаҳр аз ҷиҳати ҳунар хеле пешсафанд. Кӯлоб шаҳри бостонӣ ҳамчунин қадамҷои аҳли илму фарҳанг ва маънавиёт буда ҳунармандони асили санъати волои тоҷик ин ҷо умр ба сар мебаранд. дар театри вилоятии мусиқӣ маззакавӣ ба номи устод Саидалӣ Вализодаи шаҳри Кӯлоб 3 гурӯҳ амал мекунанд. бисёрам гурӯҳҳои фаъол ҳастанд. гурӯҳи драма, гурӯҳи актёрон ва гурӯҳи навозандагон, сарояндагон ва ансамбли рақсӣ, ҳам мардона, ҳам занона. дар ҳақиқатан ҳунармандони театр пайваста намоишномаҳои нав ва нав рӯи саҳна мегузоранд ва савту сурудҳои хеле ҳам зебо, ватандӯстона дар васфи Тоҷикистони азиз соҳиби истиқлол, дар васфи иҷлосия, дар васфи ҳар як ҷашнҳои тақвимӣ ки мешаванд, дар ҳақиқатан аҳли ҳунари мо вобаста ба ҳамон чорабиниҳо сурудҳои тару тоза, нав ба нав ва намоишномаҳои нав ба нав ва рақсҳои диданиву ҷолибу зебо рӯи саҳна мегузоранд. олам ҳама афсонаву саҳна ҳама роз аст. афсонаи мо марҳилаи дуру дароз аст. кӯшем зи аламҳою бисозем зи ҳавасҳо, аз пардакашӣ пардадарӣ ҷон ба гудоз аст. он ҷое ки театр аст, ҳама вақт кори иҷодӣ ҳаст. онҷо фаъолият аст, онҷо меҳр аст, муҳаббат аст, садоқат аст. ва имрӯзҳо ҳунармандони театри мусиқии маззакавӣ ба номи устод Саидалӣ Вализодаи шаҳри Кӯлоб ҳамаи он қонуну қарорҳои ҳукумати ҷумҳуриро сармашқи кори худ карда баҳри пешравии ҷомеа, баҳри
талқин додани савҳи дониши ҷомеа кӯшиш ба харҷ дода истоданд. мардуми ин шаҳр аз ҷиҳати ҳунар хеле пешсафанд. ҳунари чакандозии занону бонувони кӯлоб аз қаъри таърих манша гирифта то ба имрӯз бегазанд омада расидааст. чакандӯзон дар рӯи матоъ ормонҳои худро бо рамзҳои табиат ифода карда онро бо риштаҳои гуногун рангрезӣ мекунанд. санъати заргарӣ бо санъати чакандӯзӣ дар ин минтақа ба ҳам хеле омезиш ёфтааст ки дар аксари маврид бонувону занон ороишоти заргариро хос бо тарҳи либосашон ба бар мекунанд ки он зебу таровати хосаеро ба бонувон мебахшад. аслан ҳунари чакандӯзӣ хоси мардуми кӯлоб буда аз қадим мардум ба ин намуди ҳунар шуғли зиёде доштанду ин шуғл барои мардуми ин ҷо пешаи дӯстдошта буду ҳаст. чунин таърихи тӯлонии чакандӯзӣ аст ки дар пироҳанҳои чакани кӯлобӣ рамзу маъниву тасвирҳои зиёде дида мешавад ки ҳар яки онро метавон рамзе аз мавҷудоти олами ҳастӣ маънидод кард. воқеан ҳамин чаканро фақат душизаҳоро зеб медиҳад бештар, на занҳои масалан мусина. ва дар он ҷо ҳамин косагулҳо аст ва бештар бар девориҳое ки буд 3 косагул дошт. 3 ҳоли 4та мекунанд, 2та мекунанд, дигар мекунанд. 3 косагул дошт ки ҳамон 3 асли андешаи ориёӣ дар он ҷойдор аст. пиндоринек, гуфторинек, кирдоринек. дар ин шаҳри бостонӣ якчанд осорхона мавҷуд аст ки таърихи чандин ҳазор солаи шаҳрро ба сокинону меҳмонон муаррифӣ мекунанд. дар ин осорхонаи замонавӣ ёдгориҳои таърихӣ ва бозёфтҳои археологӣ ки аз ҳудуди шаҳр пайдо гардидаанд ҳифз ва нигаҳдорӣ карда мешаванд. дар баробари ин гӯшаи калонеро дар осорхона бахши олами ҳайвоноту набототи минтақа ташкил медиҳад ки барои бинанда хеле ҷолиб аст. ҳотам асозода, директори осорхонаи таъриху кишваршиносии 2700-солагии шаҳри Кӯлоб, изҳор медорад ки шароити ҳифз ва нигаҳдошти бозёфтҳо ҷавобгӯ ба талаботи замон аст. дӯстони азиз, мо айни ҳол қарор дорем дар осорхонаи таъриху кишваршиносии 2700-солагии шаҳри Кӯлоби Бостон ва дар яке аз гӯшаҳои бо номи ҷувозхона қарор дорем. ин ҳунар дар байни мардуми Кӯлоб маъмулу машҳур аст ва то ҳол идома дорад. маълумоти бештарро аз кормандони ин осорхона пурсон хоҳем шуд. бо мо бимонед. ҳунари ҷувозкашӣ яке аз ҳунарҳои маъмули ниёгони тоҷик ба ҳисоб рафта, то охирҳои асри 20 дар аксари маҳалҳои шаҳри Кӯлоб ба ҳамин кор машғул буданд. дар осорхонаи 2700-солагии шаҳри Кӯлоб гӯшае ба номи ҷувозхона ба намоиш гузошта шудааст ки аз зағир ва дигар зироатҳо равған тайёр мекарданд ки ин гӯша аз вуҷуд доштани ин ҳунар шаҳодат медиҳад. бинандаи азиз, мо дар гӯшаи нонвойхона қарор дорем. дар ин ҷо бонувон ба нон пухтан машғул мебошанд ва маълумоти бештарро мехоҳем аз корманди ҳамин осорхона солиҳамо пурсон шавем. аз қадимулайём байни мардуми Кӯлоб яъне ки ҳунарҳои қадима вуҷуд доштанд ва то ҳозир яъне ки вуҷуд дорад ва дар ин ҷо дар ин гӯшаи осорхона як яъне ки лаҳзаи намоиши занони ҳунарманд ки ба ҳунари яъне ки нонпазӣ машғул ҳастанд дар ин ҷо ба намоиш гузошта шудааст ки мисол аз он шаҳодат медиҳад ки яъне ки бонувони кӯлобӣ дорои ҳунарҳои воло ҳастанд ва яке аз ҳунарҳош ҳамин ҳунари нонпазӣ ҳастанд. ва дар ин гӯша тавре ки шумо мушоҳида мекунед, яъне ки яке аз занҳо ба яъне ки часпонидани нон дар танӯр ба намоиш гузошта шудааст ва дар қисмати дигар яъне ки чӣ гуна гул андохтан дар болои нонро яъне ки ба манзури тамошобинон гардонидаанд ва тавре ки яъне ки аз таърих яъне ки аён аст дар баробари занҳо дар гузашта ва чӣ дар ҳозир
یعنی که در برابر زنها به هنر نانپزی همچنین مردها نیز یعنی که مشغول میشدند که در اون قسمتی یعنی که گوشه نمایشی یعنی که خصوصی مرد هنگام پختن نان به نمایش گذاشته شده است. در برابر این آثار مردم شناسی نیز در چنین جایها محفوظ داشته می شوند. چون درباره چکن و تاریخ طولانی آن گفتیم، آثارخانه شهر کولاب را نیز نمی توان عاری از چکن دریافت. در آثارخانه گوشه الهیده تشکیل کرده شده است که آن از چکن و تاریخ آن به بیننده قصه ها می کند. چکن از زمانهای فراتاریخی به امروز به میراث مانده است. رنگ‌های و اساساً از 3 رنگ عبارت: زرد، سرخ و بنفش. همین چکن را برای آن در دامان چی میکردن که بگذار این دوشیزه دامانش پاک باشد همیشه. خب سری آستین میکردن که دوشیزه با این سری آستین دماغش را، دهانش را، دندانهایش را پنهان بداره که چشمی بد نرسد. در حقیقت آدمی دوشیزه زیبا همون 32 دندان سفید زیبایش را که نشان میدهد، شاید که شرم و حیا میکند پنهان میداره. رشد صنعت، اقتصاد و اجتماع این شهر نیز پیوسته زیر توجه دولت و حکومت مملکت قرار گرفته در این بخش‌های حیاتاً مهم پیوسته نوگانی‌ها وارد کرده می شود. بخش تندرستی نیز در این شهر پیشرفت کرده می تواند طلبات نیازمندان مرکز و منطقه را برآورده سازد. اگر در گذشته بنابر سبب نبودن امکان و تشخیص و طبابت بیماران به مرکز ولایت و یا مرکز جمهوری می رفتند، دیگر چنین نیست. وارد نمودن تکنیک یا تجهیزات معاصر صحوی و جلب متخصصان جوان و آموزش دیده توانستند که مشکلات ساحه را رفع سازند. امروزها در بیمارخانه‌های شهر کولاب بیماران از دیگر منطقه نیز برای تشخیص و طبابت می‌آیند. در شعبه تحلیلگاه 16 نفر کارمند کار و فعالیت می‌کنند. هر روز کارمندان به کاری بیوشیمیایی کلینیکی مشغولند. شعبه ما در 4 سمتی که در ساحه تندرستی است خدمت رسانی میکند به اهالی. یکم قسمی که ما به کودکان خدمت طبی ما این کار طبابتی می باشد، سری وقت دریافت کردن کودکان بیمار و به آنها رسانیدن یاری طبی می باشد. دویم سمتی که ما خدمت رسانی میکنیم به کودکان، این سمتی خدمت رسانی ما پیشگیری نمودن بیماری‌های سرایتی اداره شونده که در جمهوری تاجیکستان با آنها برای پیشگیری آنها میگذرانند. زیاده از 1100 نفر کودکان ما در یک ماه میگیرند. کوشش میکنیم که این ایم‌هایی که ما هر ماه به نقشه میگیریم سری وقت اجرا نماییم. دانشکده تکنولوژیا و منیجمنت اینواتسیونی در شهر کولاب یگانه مؤسسه تحصیلات عالی است که در بخش صنعت و تکنولوژیاهای نو متخصصان را از روی 39 اختصاص آماده می کند. دانشجویان در این دانشکده از تمام گوشه و کنار مملکت به تعلیم فرا گرفته شده در رویه‌های انتخاب کردهشان کمال می یابند. دانشکده تکنولوژیا و منیجمنت اینواتسیون در شهر کولاب در برابر دیگر مؤسسات تحصیلات عالی کسبی جمهوری تاجیکستان جهت تامین متخصصان رقابت‌پذیر بازار مهنت در 39 رویه‌های سمت‌های تکنیکی متخصصان آماده کرده به بازار مهنت روانه می‌کند. در دانشکده تکنولوژیا و منیجمنت اینواتسیون در شهر کولاب طریق مرکز ملی تستی از همه منطقه‌های جمهوری تاجیکستان بخصوص از منطقه ولایت ختلان، ولایت سوخت و بدخشان دانشجویان شامل شده از روی رویه‌های گوناگون تکنیکی تحصیل علم برده ایستادند. در ساختار دانشکده 4 فاکولته و 10 کافدره عمل می‌کند. این دانشکده با 40 کارخانه و تشکیلات و مؤسسه‌های شهر شرطنامه همکاری داشته، جهتی در سطح و صفت ضروری آماده نمودن متخصصان جوان پیوسته تلاش می‌کند. همچنین مسئولان دانشکده کوشش دارند که پارک تکنیکی را غنی گردانیده در زمینه آن استحصالات را نیز به راه مانند.
ما در آزمایشگاه بیولوژی، میکروبیولوژی و رسانه‌های شفابخش دانشکده تکنولوژی و منیجمنت اینواسیونی در شهر کلوب رسانه‌های شفابخشی که از منطقه کلوب یعنی ناحیه‌های شوراباد، بلجوان، مومن‌آباد و خاورین که در وقت تجربه آموزی با همراه دانشجویان رفته جمع‌آوری میکنیم در اینجا آورده میخوش کنیم و در دستگاهی که در اینجا هستند طرز یعنی در درابیل که میده میکنیم و در دستگاهی که مخصوص ترازو دارد که معیارش 1.5 گرم است 2 گرم است ما معلوم میکنیم در فیلتر پاکت ها اون رو جابجا میکنیم و اون رو در قوطی هایی که ما در اینجا تیار میکنیم آنها رو با سوبا نموده با مقدار معین آنها رو در اینجا در دستگاه دیگر آنها رو با سلوفان های مخصوص پوشانیده باز در دستگاه دیگر باشد اون رو هوای اون رو گرفته و محکم میکند و ما برای فروش به داروخانه ها پیشنهاد می‌نماییم. امروزها در بعضی دانشکده کارگاه خرد استحصالی نیز عمل میکند که در آنجا گل و گیاه و رستنی‌های شفابخش جمع‌آوری شده مورد کارکرد قرار میگیرد. طور مسئولان اظهار می‌دارند در چنین کارگاه‌ها آنها علم را با عمل درآمیخته در برابر نظریه دانشجویان در عملیه نیز فعال گردانیده می‌شوند. بیننده عزیز این زمان ما در گرمخانه دانشکده تکنولوژی و منیجمنت اینواسیونی در شهر کلوب قرار داریم. در اینجا انیخترش لیمون میپرورند و با گفتی آنها تقریبا نیم تن در یک سال لیمون جمع‌آوری میکنند. منطقه کلوب ولایت ختلون کارو در سطح خوب برآمده است که به‌واسطه کارهای عملی آزمایشی در فیلیال های کافیده که در ساختار کارخانه ها تأسیس داده شده است کارهای عملی آزمایشی به‌واسطه در آنجا صورت میگیرند. در این برابر ریاست دانشکده تکنولوژی و منیجمنت اینواسیون در شهر کلوب جهت دستور سپارش های اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت و اون برنامه‌های ساحوی و دولتی که برای پیشرفت و تشکل تکنیک و تکنولوژی و تعلیم و تدریس پیش بینی شده است نقشه چهارقدمی تهیه کرده پیوسته جهت عملی شوی آنها همه روزه کاربری کرده ایستادند. کلوب باستانی در گذشته در یکی از شاخه‌های شاهراه ابریشم قرار داشت و منطقه را با کشورهای شرق می‌پیوست. محض همین بود که در این شهر هنر و هنرمندی خیلی رشد کرده پرچه و چکن و دیگر انواع پختگین چیوران و بافندگان آن تا رفت پهن می شد. امروزها نیز چکن کلوب معرفگر ملت بوده تمام بانوان کوشش می کنند که آن را به بر نمایند. در این برنامه خوشه از هر ساحه این زیبا شهر برایتان گفتیم، اما توصیف شهر کلوب در یک برنامه کوتاه تلویزیونی نمی گنجد. کلوب از آن چیزی که ما گفتیم هزاران اسرار دیگر را در خود نهان دارد و ما از زبان شاعر گفتنیم. تا جهان باقی است آفتاب، باش دلگرم و جوان کلوب من، شهر خوشرو، شهر خوشبو، شهر عشق، شهر زیبا دختران کلوب من.